ألف باء تاء ثاء جيم هاء خاء دال ذال راء زاء سين شين صاد ضاد طاء زاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو حاء همزة ياء ياء ألف أ إي أو آ إي أو أي أو أن إن أن با با بي بو با بي بو بي بو بن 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 تا تا تي تو تا تي تو تي تو تن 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 سا سا سي سو ثا سي سو سي سو سن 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 جيم جا جي جو جا جي جو جي جو جن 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 ها ها حي حو ها حي حو حي حو حن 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 خا خا خي خو خا خي خو خي خو خن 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 دال دا دي دو دا دي دو دي دو دن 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 ذال ذا ذي ذو ذا زي زو ذي ذو ذن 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 را را ذي رو را ذي رو ري رو رن ذن رن زا زا زي زو ذا ذي ذو ذي ذو ذن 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 سين سا سي سو سا سي سو سي سو سن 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 شين شا شي شو شا شي شو شي
شو شن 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 صاد سا سي سو صا صي صو صي صو صن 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 ضاد ضا ضي ضو ضا ضي ضو ضي ضو ضن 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 طا طا طي طو طا طي طو طي طو طن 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 زا ضا ضي ضو ضا ضي ضو ضي ضو ضن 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 عين ع عي عو ع عي عو عي عو عن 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 غين غا غي غو غا غي غو غي غو غن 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 فا فا في فو فا في فو في فو فن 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 قاف قا قي قو قا قي قو قي قو قن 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 كاف كا كي كو كا كي كو كي كو كن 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 لام لا لي لو لا لي لو لي لو لن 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 مين ما مي مو ما مي مو مي مو من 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 نون لا ني نو لا ني نو ني نو نن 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 واو وا وي هو وا وي وو وي وو ون رن رن ها ها هي هو ها هي هو هي هو هن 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 يا يا يي يو يا يي يو يي يو ين ين جن